بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا۔ صدق الله مولانا العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا محمد رسول الله۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار جملہ عالم، تابع مولا نبی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ علوی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں آیات پاک تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا اللہ کہ عظیم آیات بینات دا صحیح مفہوم، معانی، مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اڄ دی مقدس محفل عرس مبارک دی مقدس تقریب پرسوی دے اندر سادات کرام، پیران عظام، مشائخین حضرات، پیر طریقت، رہبر شریعت، منبع فیوض و برکات، حضور قبلہ سیدی و مرشدی و سندی پیر سید محمد عطاء اللہ شاہ صاحب بخاری زندہ مجدہ، سید السادات، فخر السادات، پیر طریقت، رہبر شریعت، منبع فیوض و برکات، حضور قبلہ پیر سید سہیل عزیز شاہ صاحب بخاری، پیر طریقت، رہبر شریعت، منبع فیوض و برکات، حضور قبلہ پیر سید صہیب عزیز شاہ صاحب بخاری، سید السادات، فخر السادات، صاحبزادہ والا شان، حضرت علامہ مولانا پیر سید فیض محی الدین شاہ صاحب بخاری، ذوی الاحترام جمیع سادات کرام، آپ دے قدمین پاکاں توں برکت حاصل کریندے ہوئے اور حضرات اولیاء کرام دی روحانی توجہ کوں اپݨی طرف مبذول کریندے ہوئے چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پئے۔ جتنے احباب عرس مبارک دی مقدس تقریب دے اندر تساں تشریف گھن آئے وے، اللہ تہاݙے تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرمائے۔ حضرات اولیاء کرام دے فیضان توں اساں ساریاں کوں مستفید فرمائے۔ اللہ کریم حضرات اولیاء کرام دی تعلیمات اتے اساں ساریاں کوں پابند و سلاسل بݨا ݙے۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک ارشاد فرمیندن کہ جیلے اللہ سائیں کہیں بندے نال محبت کرݨا چاہندے، ول خالق کائنات دی ذات پاک کہیں بندے کوں دولت نہیں ݙیندے۔ اللہ جیلے اگر کہیں نال پیار کرݨا چاہندے، تاں ول خالق اپݨے بندے کوں اوزے نہیں ݙیندے۔ اللہ جے اگر کہیں بندے نال محبت کرݨا چاہندن تاں ول خالق کائنات دی ذات پاک بندیاں کوں دنیا دے اندر شہرت نہیں ݙیندے۔ اللہ جے اگر کہیں نال پیار تے محبت کرݨا چاہندن، اللہ اوندے دل دے اندر اولیاء دی محبت کوں پیدا کر چھوڑیندے۔ اڄ وی اے جماعت اہل سنت دا عقیدہ ہے۔ صرف آقا کریم دے فرمان نال نہ، مگر اگر قرآن مجید دا غور نال مطالعہ کیتا ونڄے اور قرآن مجید کوں ݙٹھا ونڄے اور قرآن مجید کوں پھرولا ونڄے، تاں رب تعالیٰ دی ذات پاک نے وی اپݨے کلام مجید دے اندر ارشاد فرمایا، آمنوا، او لوگ جیڑھے ایمان گھن آئے۔ کیونکہ جیلے سائیں دی خدمت دے اندر لوگ آندے ہن، ول ٻاہندے ہن، ول ٻہہ تے سائیں دی خدمت دے اندر او اپݨی برات دا وی اظہار کریندے ہن، ول اپݨی زبان نال کجھ الیندے ہن۔ ول جیلے سائیں دی خدمت وچ کجھ الیندے ہن، ول اپݨی زبان دے وچوں آقا کریم دی پاک بارگاہ کوں گواہ بݨیندے ہن، اور او صوفی باصفا بݨ ٻاہندے ہن، اور اپݨے منہ میاں مٹھو بݨ ٻاہندے ہن، تے ول اپݨی برات دا اظہار کر تے آہدے ہن، سوہݨیا، اساں جو تہاݙے کول لنگھ آئے ہیں، اساں جو تہاݙے کول آئے ہیں، تہاݙے کلمہ پڑھݨ والے ساکوں طعنے ݙیندن، تہاݙے کلمہ پڑھݨ والے ساکوں مہݨے ݙیندن، تہاݙے کلمہ پڑھݨ والے ساکوں الانبھے تے شکوے ݙیندن۔ آقا سائیں، تساں انہاں دیاں ڳالھیں وچ نہ آؤ۔ جے اگر ساݙے اتے ڳالھیں دے طوفان اٹھدے پن اور ہر قسم دا بندہ ساݙے تے انگل کھڑی کر تے آہدا پئے، اگر اساں جھوٹے ہووں ہا، اساں تہاݙے کول آؤں ہا؟ اساں اگر کوڑے ہووں ہا، تاں محبوب تہاݙی چوکھٹ تے آؤں ہا؟ محبوب، اساں تہاݙی چوکھٹ تے آئے ہیں۔ ہمیشہ بندہ اوندے بوہے دے اتے او ویندے جیڑھا سچا ہوندے۔ اساں جو تہاݙے بوہے تے لنگھ آئے ہیں، اساں جو تہاݙے دروازے دے اتے آ ڳئے ہیں، سوہݨا، ساݙی کجھ عرض وی سݨو، ساݙے کجھ عریضے قبول کرو۔ اساں جیڑھا کجھ آکھوں، ساݙی زبان اتے یقین وی رکھو۔ تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی خدمت دے اندر جیلے سارے لوگ اپݨی اپݨی نشست تے ٻاہندے ہن، ول اپݨی زبان کوں الیندے ہن، ول اپݨی زبان کوں حرکت ݙے تے کجھ آہدے ہن۔ اے جیلے ٻول پئے ہن نا، تے ول الا پئے ہن۔ اللہ رب العزت دی ذات پاک فرمائے، محبوب، تساں انہاں دی سݨ گھنو، اے جیڑھا کجھ آہدے ٻیٹھے۔ تساں چپ کر تے خاموشی نال انہاں دے جملے سݨ گھنو، پر اپݨی طرفوں تساں نہ الائو۔ تساں کجھ آکھاہے نہ، اللہ، اے سارے میرے سامݨے آئے ٻیٹھن اور میرے سامݨے آ تے کجھ الیندے ٻیٹھن۔ میں کجھ الاواں نہ، کجھ ٻولاں نہ۔ رب دی ذات پاک فرمائے، محبوب، انہاں دی زباناں کوں نہ ݙیکھیں۔ محبوب، انہاں دے چہرے کوں نہ ݙیکھیں، محبوب، انہاں دے قد کوں نہ ݙیکھیں، محبوب، انہاں دے رنگ کوں نہ ݙیکھیں، ذرا انہاں دے اندر جھاتی تاں پا، ذرا انہاں دے دل کوں تاں پھرول، ذرا انہاں دے اندر تاں جھاتی پا تے ݙیکھ چا۔ محبوب، اے جو چپ کر تے تہاݙی خدمت وچ آئے ٻیٹھن، انہاں کیا سمجھے سرداراں کول آئے ٻیٹھے ہن؟ انہاں کیا سمجھے مکے دے امیر لوکاں کول آئے ٻیٹھے ہن؟ محبوب، آئے ٻیٹھن تیݙے در دے اتے۔ میں رب اڄ اتھائیں تاں نکھیڑا کرݨے، پلیت کون ہے تے محمد دا غلام کون ہے؟ پر محبوب، تساں ہلی الاہے نہ، بس اے جیڑھا کجھ آکھن نا، تساں چپ کر تے سݨ ضرور گھناہے۔ ہݨ جیلے سائیں دی خدمت وچ آندے ہن، ول ٻاہندے ہن، پتہ چل ڳیا اگر مشرک وی سائیں دی خدمت وچ لنگھ آوے تاں سائیں روکا کائنی۔ پلیت وی سائیں دی خدمت وچ آوے تاں سائیں دی ذات پاک نے اجتناب نہیں کیتا۔ آقا دی ذات پاک نے احتیاط نہیں برتی، بلکہ تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک فرمایا، جݙݨ وی کہیں بندے اتے مشکل وقت ہووے تے او بندہ نبیاں دے بوہے تے لنگھ آوے نا، اگر پاک لوگاں دے در تے لنگھ آوے، نبیاں دے بوہے تے لنگھ آوے، اللہ دے محبوباں دے در تے لنگھ آوے، رب دی ذات پاک فرمیندے، ول میں اوں مشکل کوں مشکل نہیں رہوݨ ݙیندا۔ میں رب دی ذات پاک اوندی مشکل حل کریندا ہی تاں ہاں، جیلے نبیاں دے بوہے تے آوے یا وقت دے ولیاں دے بوہے تے آوے۔ ہݨ اللہ رب العزت دی ذات پاک نے اپݨے مقدس کلام مجید دے اندر ارشاد فرمایا، محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اللہ رب العزت دی ذات پاک نے انہاں دے نقشیاں کوں قرآن مجید دے اندر بیان کیتا۔ کیا آکھونے؟ ومن الناس، اور او جیلے لوگ آندے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ او جیڑھے لوک آندے ہن، ومن الناس، بھاویں ہوون امیر تے بھاویں ہوون غریب، بھاویں ہوون اعلیٰ تے بھاویں ہوون ادنیٰ، بھاویں ہوون حاکم تے بھاویں ہوون محکوم، چاہے ہوون کالے، چاہے ہوون گورے، چاہے ہوون عربی، چاہے ہوون عجمی، پر محبوب، اے ومن الناس، اے چاہے کافر ہن، بھاویں مشرک ہن، ناس دے اندر سارے لوگ شامل ہن، ایندے اندر سارے لوگ شمار کیتے ویندے ہن۔ اللہ رب العزت دی ذات پاک فرمایا، محبوب، اے جیڑھے تہاݙے کول لنگھ آئے تے آہدے ٻیٹھن، من یقول، اے اپݨی زبان نال آہدے ٻیٹھن، کیا؟ آمنا، اساں سارے منی ودے ہیں، اساں ایمان گھدی ودے ہیں۔ کیندے اتے ایمان گھن آئے وے؟ باللہ، اللہ دے اتے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اے اڳاں ہی کجھ الیسن، اپݨی زبان کوئی حرکت ݙیسن، وبالیوم الآخر، اساں قیامت کوں وی منی ودے ہیں، اللہ کوں وی منی ودے ہیں، قیامت کوں وی منی ودے ہیں۔ اللہ دی ذات پاک فرمایا، محبوب، انہاں دے دل وچ جیڑھا کجھ ہئی سݨ گھدے وے نا، انہاں دے اندر جیڑھا کجھ ہئی اظہار تھی ڳئے نا، جیڑھا کجھ اے اندر لکائی ٻیٹھے ہن، میں رب دی ذات نے انہاں دی زبان وچوں اڳلوا ݙتے نا، اے ظاہر کر چکے ہن۔ ہݨ میں رب دی سݨو چا۔ کیا فرمایا؟ اے اپݨی زبان نال آہدے ٻیٹھے ہن، اساں اللہ کوں وی منی ودے ہیں، قیامت کوں وی منی ودے ہیں، پر میں رب دا حکم ہے، وما هم بمؤمنین، ایمان والے ہن نہیں کائنا، ایمان گھن ہی نہیں آئے، چنڳے ہن نہیں کائنا، بہتر ہن نہیں کائنا۔ اللہ، ایندی وجہ کیا ہے؟ اے تہاکوں تاں منی ٻیٹھے ہن، قیامت کوں وی منی ٻیٹھے ہن، اڄاں ایمان کائنی۔ رب دی ذات پاک فرمایا، محبوب، میکوں منن، محبوب، میکوں منن تے تیکوں نہ منن، انہاں دا ایمان قبول کراں، تیݙے اتے قربان نہ تھیون، انہاں دا ایمان قبول کراں، تہاݙی برتری بیان نہ کرن، ایمان قبول کراں، فضیلت کوں بیان نہ کرن، ایمان قبول کراں، محامد بیان نہ کرن، ایمان قبول کراں، محاسن بیان نہ کرن، ایمان قبول کراں۔ اے بھاویں جیݙیاں ہی اے براتاں دے اظہار چا کرن، ایمان کائنا قبول کریساں۔ جیݙیاں ہی صفائیاں ٻیٹھے ݙیون، ایمان قبول کائنا کریساں۔ بھاویں مسیت اچ ٻہہ تے آکھن، ایمان قبول کائنا کریساں۔ اللہ، ݙسا تاں سہی، ایمان قبول کیندا کریسو؟ خالق کائنات دی ذات پاک فرمایا، اے تہاݙے کول آئے ٻیٹھن تے تہاݙے سامݨے ٻہہ تے آہدے ٻیٹھن، اساں ایمان گھن آئے ہیں۔ محبوب، ٻیٹھا ہووے عجم اچ، تہاکوں ݙیکھے نہ، خدا دا جلوہ ہی نہ کیتا ہووے، بس دلوں منے چا، خدا کوں وی منی ٻیٹھاں، مصطفیٰ کوں وی منی ٻیٹھاں۔ میں اے نہ ݙیکھساں کالا ہے، اے نہ ݙیکھساں گورا ہے، اے نہ ݙیکھساں امیر ہے، اے نہ ݙیکھساں غریب ہے، اے نہ ݙیکھساں اعلیٰ ہے، اے نہ ݙیکھساں ادنیٰ ہے، اے نہ ݙیکھساں چٹا ہے، اے نہ ݙیکھساں گورا ہے۔ میں رب دی ذات پاک تیݙی خدمت دا حیا نہیں کریندا۔ میں رب اوندا ایمان قبول کریساں جیڑھا زبان نال اقرار چا کریسی، دل نال تصدیق چا کریسی۔ پر محبوب، جیڑھے تہاݙے کول بندے آندے، ول آ تے آہدے، ول اپݨی زبان نال الیندے۔ ہݨ اللہ رب العزت دی ذات پاک فرمایا، جݙݨ ہی تساں میݙے محبوب دے بوہے تے آسو نا، تے اڄ وی جماعت اہل سنت دا عقیدہ ہے، اساں کہیں مردے دے بوہے تے نہیں ویندے۔ اساں زندہ دے بوہے تے ویندے ہیں۔ اساں جݙݨ ہی ویندے ہیں، کہیں قبرستان والے دے بوہے تے نہیں ویندے۔ اساں جیندیاں دیاں جھوکاں تے ویندے ہیں۔ اڄ جے اگر جماعت اہل سنت دا کوئی فرد کہیں دربار دا ارادہ چا کرے، تاں میرے خیال ہے کہ بندے اٹھی تے انگل تے کھڑے کر ہی چھوڑیندن، بندے آکھ تے چھوڑیندن، یار ݙساؤ تاں سہی، تساں جو اوں مقام اتے پہنچدے پئے، آخر دلیل کیا ہے؟ تساں جو ویندے پئے وے، آخر ثبوت کیا ہے؟ تساں جو اوں مقام اتے ویندے پئے وے، آخر تہاݙے کولوں قرآن دی کوئی آیت دی مصدقہ دلیل ہے؟ اے جماعت اہل سنت دا عقیدہ نہ کہیں دا کتاباں نال بݨے، نہ کہیں دے ڈالر نال بݨے، نہ کہیں دے روپے نال بݨے، نہ کہیں دے گرانٹاں نال بݨے، نہ کہیں دے پمفلٹ نال بݨے، نہ کہیں دے لیکچر نال بݨے، نہ کہیں دے لٹریچر نال بݨے، نہ کہیں دے پٹرول نال بݨے، نہ کہیں دے گیس نال بݨے۔ جماعت اہل سنت دا عقیدہ اللہ دے قرآن توں ہی ثابت ہے، محمد دے فرمان توں ہی ثابت ہے۔ رب دی ذات پاک نے فرمایا، جݙݨ ہی تہاݙے تے کوئی اوکھا وقت آوے، ول میں رب دی ذات پاک جیلے کہیں کوں پسند کرے نا، تے جیلے میں رب دی ذات پاک کہیں کوں اپݨا بݨے نا، ول اوندے دل دے اندر مال دی محبت نہیں پیندا، اوندے دل دے اندر جائیداد دی محبت نہیں پیندا، اوندے دل دے اندر زمیناں دی محبت نہیں پیندا، اوندے دل دے اندر میں رب دی ذات پاک ولیاں دی محبت چا رکھدا۔ اڄ جیلے بندے دے دل دے اندر میرے ولی دی محبت آندی ہے نا، میرے پیارے دی محبت آندی ہے، ول ایندی محبت کوں رکیندا نہیں، ایندی محبت کوں ٹکیندا نہیں، ایندی محبت کوں جائے استقرار نہیں ݙیندا، ایندی محبت کوں اتھائیں روک نہیں ݙیندا۔ اللہ والوں دی محبت کوں کیا کریندے وے؟ خالق کائنات دی ذات پاک فرمایا، سیجعل لہم الرحمن ودا، ول ہکی جا تے نہیں رکھدا، ول محبت کوں ونڈ چھوڑیندا، ایں محبت کوں تقسیم چا کریندا، ول لوکاں دے دلاں وچ ودھیجا چا کریندا، ول لوکاں دے دلاں وچ کھنڈا چھوڑیندا۔ اللہ ہر دے دل وچ؟ رب فرمایا کوئی نہ۔ اللہ سئیاں ہر دے سینے وچ؟ رب فرمایا کوئی نہ۔ اللہ وجہ کیا ہے؟ سینے وچ دھڑکدا ہویا دل تاں ساریاں دے ہے۔ ہر دے دل وچ ہووے نا، ہر دے سینے وچ ہووے نا، ہر دے من وچ ہووے نا، ہر دے دل وچ ہووے نا۔ رب دی ذات پاک فرمایا، رکھے کدورت، ݙیواں ولی دی محبت۔ رکھے نفاق، ݙیواں ولی دی محبت۔ رکھے بغض، ݙیواں ولی دی محبت۔ رکھے عداوت، ݙیواں نبی دی محبت۔ میں رب دی ذات پاک ہوندے دل وچ نبی دی محبت پیساں، جیندے دل وچ ایمان ہوسی تے کامل محمد دی محبت ہوسی۔ او چاہے کائنات وچ جتھ ہی رہندا ہووے، چاہے او راہوے اتھائیں، چاہے راہوے اتھوں، چاہے راہوے نیڑے، چاہے راہوے دور، ول کائنات وچ میں محبت رکھدا ہاں، ول ہکی جا تے رکھ نہیں چھوڑیندا، بلکہ ونڈا چھوڑیندا، تقسیم وی کر چھوڑیندا۔ ول اللہ سئیاں، اے جیڑھی محبت ونڈیندے وے، تقسیم کریندے وے، ول ولی دی محبت کوں چݨدا کون ہے؟ رب دی ذات پاک فرمایا، ولی دی محبت چݨدا ہی او ہے جیڑھا غلام محمد دا ہووے۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی امت دا پہلا ولی سیدنا حضرت ابوبکر صدیق ہے۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن۔ نزہۃ المجالس حضرت امام عبدالرحمن بن محمد عبدالسلام 900 ہجری دے اندر آپ نے کتاب کوں لکھا۔ اڄ ہے 1440 ہجری۔ ہݨ جیڑھی 41 ہجری شروع تھی ڳئی ہے، آپ فیصلہ کر گھنا ہے، اے کتاب کتی عرصہ پہلے لکھی چکی ہے۔ اڄ بھی علماء کرام دے زیر مطالعے وچ کتاب موجود ہے۔ حضرت سیدنا حضرت باب مناقب ابوبکر صدیق دے باب دے اندر اڄ بھی حدیث پاک موجود ہے۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی خدمت دے اندر ہک عورت حاضر تھئی۔ جیلے سرکار دی پاک بارگاہ وچ عورت آئی تاں سئیں دی خدمت جیلے حاضر تھئی نا، تے سرکار نے اوندے چہرے کوں ݙٹھا۔ آقا دی ذات پاک بھانپ ڳئے، سئیں کوں علم تھی ڳیا۔ اے مونجھی ݙاڈھی ہے، پریشان ݙاڈھی ہے، افسردہ ہی ݙاڈھی ہے۔ تے میرے خیال ہے چنڳا پیر ہوندا ہی او ہے جیڑھا مرید کوں سنڄاݨ گھنے۔ تے میرے خیال ہے جے اگر پیر مرید کوں سنڄاݨ گھندے، ول نبی دا شان تاں اچا ہے، آقا کریم دا مقام تاں بلند ہے نا۔ سرکار دی پاک بارگاہ وچ عورت حاضر تھئی۔ نبی سئیں دی ذات پاک فرمایا، اتنی مغموم کیوں ہے؟ پریشان کیوں ہے؟ سئیں دی خدمت وچ عرض کریے، یا رسول اللہ، رات کوں ہک خواب ݙٹھے، بڑا میکوں حیران کر ڳئے، میکوں خواب دی تعبیر تاں ݙسو۔ آقا دی ذات پاک فرمایا، کیا؟ فرمایا، رات کوں ستی پئی ہم، گھر دے اندر ہک گوشت دا ٹکڑا آ پئے۔ سبحان اللہ۔ میکوں ایندی تعبیر تاں ݙسو چا۔ آقا دی ذات پاک فرمایا، خواب دی تعبیر پچھدی؟ جی ہاں۔ سرکار دی ذات پاک نے فرمایا، تیرے خواب دی تعبیر اے ہے، اے ݙسا، تیرا شوہر گھر ہے یا گھر توں ٻاہر ہے؟ عرض کریے، یا رسول اللہ، میرا گھر والا گھر توں ٻاہر ہے۔ میرے پاک نبی دی ذات پاک فرمایا، ونڄ، تیرے خواب دی تعبیر اے ہے، صبر کر تے نماز پڑھ۔ صحابیہ ہئی، آقا کریم دا کلمہ پڑھدی ہئی، درجہ صحابیت اتے فائز ہئی، پتہ لڳ ڳیوس، سنڄاݨ گھدوس۔